Salam alaikum, bonsoir tout le monde. Aujourd'hui, Inch'Allah, on va faire l'exercice 6 de la série 10 associations du conducteur ohmique. Alors, l'exercice dit un diviseur de tension est composé de deux conducteurs ohmiques, R1 et R2, montés en série. Donc, il est alimenté par une tension UAB, c'est une tension qu'on note UE, la tension d'entrée, et la tension UCB, c'est la tension de sortie, US. Peut être appliquée aux bornes d'un appareil dans lequel fera circuler un courant. Alors, la question 1, le diviseur de tension est à vide, aucun appareil n'est branché entre C et B. Exprimé en fonction de UE, R1, R2, l'intensité et du courant qui circule dans le circuit. Donc, c'est le circuit ديالنا. هذا هو le circuit ديالنا. قال لك سيدي entre les points A et B ما كيدوز حتى شي courant. D'accord؟ يعني قال لك في هاد البلاصه ما راكب حتى شي حاجه. السؤال الاول قال لك le diviseur de tension est à vide. Voilà. السؤال الأول le diviseur de tension est à vide. قال لك السؤال الأول هو لقى لي l'expression de I soit 1 exprimé en fonction de UE, R1 et R2, l'intensité et du courant. Donc d'abord واحد on cherche l'intensité du courant. D'accord? En fonction de UE, R1 et R2. Alors, donc هنا هاد لا طونسيون اللي هنا هي UE، هاد لا طونسيون اللي هنايا غنسميها U1، وهاد لا طونسيون اللي هنا غنسميوها هي US، باسكو هادي اللي هنا راه هي هادي. الوغ علاش هادوك درت داك الفلاش درتهم الفوق؟ تو سامبلومون باسكو لو كورون جاي من لهنا. كتقولي لي علاش باش عرفتي الكورون جاي من هنا؟ حيت هادي EU سي ان طونسيون دونطري، دونك هنا سي ان جينيراتور كيكون لو سونس دو كورون مع الجينيراتور. باغ كونطخ بور لي ريسبتور كيكون دو سونس اوبوزي، ملي تكون إي هابطة تكون هادي EU الفوق هادي US هي الفوق. داكوغ سي بيان. الوغ كونتينيون. دونك هنا غنقولو شنو غنقولو عندنا في هاد لا كيسيون؟ غنقولو عندنا d'après la loi d'activité des tensions. Donc de préférence نكتبو التكست عادي. D'après la loi d'additivité des tensions، هنا شنو عندنا هنا؟ دونك كيما كنشوفو في لو شيما ديالنا شنو عندنا سيدي ان داك UE رجعنا نشوفو عندنا UE يعني هادي كتساوي US زائد U1. داكوغ باسكو هي المجموع ديالهم بجوج. دونك شنو عندنا قلنا؟ عندنا سيدي UE la tension d'entrée égale à U1 plus US. D'accord? Et puisque pour U1 US US il y a des conducteurs ohmiques, il y a U1 qui a une résistance, on a US qui a une résistance. Donc on peut appliquer la loi d'Ohm. Donc je vais نقول هنايا شنو عندنا عاوتاني؟ d'après la loi d'Ohm on a شنو عندنا؟ tout simplement نقولو أن U1 هي R1 fois I et US هي R2 fois I. D'accord? Alors d'abord عندنا هاد les deux expressions، عندنا هادي ديال U1 وعندنا US، هادو بجوجهم غنعوضهم هنايا. إلا نعوض هاد U1 هنا و US نعوضها هنايا، تولي ندير ليكسبرسيون ديالي جديدة هي كالآتي، تولي لي هنايا تولي لي UE كتساوي عندنا هي U1 زائد US ياك، إذا هي R1 fois I زائد R2 في I. Par la suite, je vais factoriser avec I, donc I facteur de R1 plus R2
d'accord. Là c'est UE. بعد je cherche ياك. Donc غنكتبها بالمقلوب نقول I fois R1 plus R2 هي UE, d'accord. دو I كتساوي هنا ما بين I وهاد الشي اللي بين قوسين كاين واحد الضرب، هادشي الجهة الأخرى تولي قسمة، دونك I إيكال تخرج لنا I هي UE على R1 plus R2، d'accord. دونك حنا جاوبنا على السؤال واحد. Passons maintenant à la question 1-2. La question 1-2 c'est كتقول 1-2 on déduit l'expression de la tension de sortie ES en fonction de E, R1, R2. Donc بغينا نلقاو l'expression de ES. حنا عارفين ان ES هي R2 fois I و E هي مخرجينها ديجا، ونقبطو هاد E ونعوضوها هنايا. دونك بغينا ES بغينا نلقاو ES. Question 1-2 déduisant qu'est-ce qui se passe? Question 1-2 déduisant l'expression de US en fonction de UE, R1 et R2. D'accord. Alors نلقاو دابا هادي عاودت هي بنفس العملية. دونك هنا نقولو ليهم هنا اش، دونك هنا نجاوبو نقولو هنا on sait que H, on sait que US كتساوي R2 fois I ياك، et I هي UE sur R1 plus R2. alors شنو غندير نقبط هاد هادي اللي هنا نبلاصيها هنايا، دونك جوغي US كتساوي R2 في UE على R1 plus R2. et voilà أنا جاوبت على la question 1-2. D'accord. Alors d'abord passons à la suite de l'exercice. Donc à la suite de l'exercice نحطها قدامنا. دونك l'exercice البداية ديالو هي هادي، والكمالة ديالو ها هي. في الكمالة شنو نطلبو منا هنا؟ دابا في الأول قالك افيد يعني مكانك فيه حتى شي حاجة، متفقين؟ مكانك فيه حتى شي حاجة. دابا قالك السؤال جوج le diviseur de tension alimente maintenant un conducteur ohmique dont la résistance R égale 1 kΩ. Le diviseur de tension est dit en charge. Représentez le schéma du circuit réalisé. Donc entre les bornes d'Ada, on va ajouter la résistance. يعني هاد QS تما بلاصة US تكون راكبة واحد la résistance. ناخدو الشيما ديالنا هكا، نحطو الشيما ديالنا ونزيدو فيه واحد la résistance. فوالا. دونك السؤال الجواب ديال السؤال الأول هو أننا غنزيدو une résistance. غنزيدوها bleu. Voilà. On va refaire. Donc on a la résistance qu'on va appeler R. Voilà. Voilà.
دونك لا ريزيستونس ديالنا اللي غنسميوها R. دونك هذا هو الجواب ديال السؤال 2-1. Donc نشوفو السؤال 2-2 قالك déterminer la résistance équivalente R équivalente à l'association des conducteurs ohmiques R2 et R. Donc قالك عطيني la somme ديال هاد R2 مع R. كيفما كنلاحظوا ان هاد R2 مع R elles sont montées comment? Elles sont montées en parallèle. Pourquoi en parallèle? Parce que قلنا ان اي جي بحال هكا هادوك لو كورون اي هنا اللي يجي لهنا غيتقسم، هنا غدوز مثلا هنا غدوز اي 2 وهنا غدوز نسميوها اي 3. داكوغ. الوغ نكملو. دونك نقولو ان les résistances R2 et R sont montées en parallèle. Sont montées en parallèle. Donc, et c'est la question 2. Elles sont montées en parallèle, donc H. Donc on peut le dire 1 sur, je ne sais pas la résistance équivalente, on se met au RE. Donc ici, il y a 1 sur RE égale 1 sur R2 plus 1 sur R. D'accord? D'abord, on va dire que nous allons faire le maqamat. Celui-là, R, R2, R plus R2, la R2R. Donc, je vais vous faire une start. Il y a égal à R plus R2, la R2R. دابا بغيت انا ار او شنو قلنا نقلبهم نجيب هادي لهنا وهادي لهنا باش نلقى ار او. دونك جوغي ار او ايغال يا ار 2 ار على ار بلس ار 2 اي فوالا غنكون هنا جاوبت على السؤال 2. داكوغ متفقين حتى لهنا. نمشيو نشوفو لا كيسيون دابا اللي عندنا من بعد شنو هي. La question de 3, déterminer la résistance équivalente RE' à l'ensemble du circuit R1, R2, R, c'est-à-dire au dipôle AP. يعني قال لك جمع لي هادو كاملين. داكوغ. الوغ دابا بما اننا حنا جمعنا ديجا هادي مع هادي غتولي عندنا ان نوفو شيما. هذاك لو نوفو شيما ديالنا كيفاش غادي يكون داير؟ يكون داير بحال هكا. بلاتي افون نكتبو là, c'est la question. Quelle question? Question de 3. Maintenant, on connaît la question de 3. On cherche la résistance équivalente RE'. بعدا نرسم الشيما ديالي باش نعرف راسي شنو تندير. دونك ندير الشيما ديالها بحال هكا. عندي هنايا هذيك لا ريزيستونس R1 عندي هنا هادوك ملي جمعتهم ولات الريزيستونس سميتها RE. داكوغ سميتها هنا ولات سميتها RE. Alors d'abord on remarque que la résistance R1 et la résistance RE sont montées en parallèle, en série pardon. Donc هنا résistance R1 et RE sont montées en série. D'où sont montées en série. اش كيعني هادشي هذا؟ كيعني ان R E' شنو هي؟ راه هي R1 plus RE. Alors RE' هي R1 غنعوض RE بداكشي اللي لقيت هي R2R على R plus R2. D'accord. و par la suite غنوحد المقام ديالي. Donc j'aurai RE' كتساوي R1 fois عامل ل R plus R2 plus R2R
le tout sur R plus R2. D'accord? Et voilà. Comme ça, on va نقدر j'aurai RE prime هي R1R plus R1R2 plus R2R. هادشي كامل مقسوم على R plus R2. D'accord? هذا هو الجواب ديالي. نضرو الجواب ديالنا ديال la question 2-3 je pense. La question 2-4 قال لك on déduire les intensités du courant dans les conducteurs de résistance R1 R2R. يعني قول لي هاد اي شحال كتساوي وهاد اي 2 شحال هي وهاد اي 3 شحال هي. D'accord? Alors la question est trop simple. C'est-à-dire que حنا عارفين ان UE كتساوي لينا ناخدو هادشي ونهبطو معنا لتحت عشان نخدمو به. D'accord. Donc on a d'abord la question 2, 4. On cherche les intensités I, I2 et I3. D'accord? Donc on a d'après le schéma من بعد ملي جمعت هاد الريزيستونس كلهم كيفاش غادي يوليو دايرين بحال هكا. غنمشيو لو ريزيستونس وحده سميتها RE prime. D'accord? Donc on a le point A, on a le point B. Donc la tension UAB هي هادي هي la tension UAB. Alors d'après le schéma UAB, d'après le schéma ce qu'on a c'est UAB شنو هي RE prime fois I. حنا عندنا UAB مع هي لا طونسيون دونطري معروفه RE prime عرفناه حيت حسبنا ليكسبرسيون ديالها هو هذا اللي قبل هنا الفوق. دونك غنجبدو من هنا I. دونك I كتساوي UAB sur RE prime. حنا لقينا الاولانيه بقى لي دابا نلقى I2 ونلقى I3. D'accord? Alors حنا عارفين ان كيف ما خرجنا قبيله قلنا ان دابخي لو شيما عاوتاني بعدا تكون عندي داك يو اس بلوتو لا طونسيون دو سورتي يو اس. شنو هي يو اس؟ يو اس تكون هي ار 2 في اي 2 وفي نفس الوقت عشان يو اس كتساوي هي ار في اي 3. علاش؟ tout simplement parce que هادو R2 et R sont montés en parallèle dans le cours اللي قرينا ديال لي طونسيون كنقولوا ان هاد لا طونسيون اللي هنا هي هاد لا طونسيون اللي هنا كيكونوا متساويين. داكوغ؟ دونك هادي هي يو اس وهادي هي يو اس في نفس الوقت. الوغ حنا عارفين ار ولكن بغينا نلقاو يو اس. الوغ هادي يو اس وهادي قبيله كنا سميناها قلنا غنسميوها اي واحد ياك. هادي قلنا غنسميوها اي واحد. Alors, d'après la loi d'Ohm, I1 شناهي؟ هي R1 في I. D'accord? حنا I هي حسبناها هنا وعندنا la valeur de R donc نقدر نحسب U1 صافي. Et donc, et d'après la loi d'additivité des tensions هاديك U1 هي I1 زائد US كنا كتبناها في الأول ديال التمرين. Et on a H U E راه هي I1 زائد US. D'accord? Alors oui, donc UE هذا بجوج donc US شنو هي؟ donc US من هاد السطر هي UE ناقص U1. US على حسب ما كتبنا هنايا
تقدر تكون هي R2 I2 ولا R I3. نقولو حنايا R هي R2 I2 نلقاو بعدا I2. UE هي خرجنا قبيله هي RE بريم فوا I ياك، و UE هي UE هي R1 fois I. Je peux factoriser avec I. J'aurai R2 I2 هنا I facteur de RE prime moins R1. داكوغ مفاهمين حتى لهاد النقطة. من مور هاد المرحلة هادي أنا بغيت I2 ياك. ألوغ I2 هي I facteur de RE prime moins R1 على R2. Ça marche. وهاديك I نقدر نعوضها ب UAB على RE prime. ولا نخليها هكاك، إلا بغيت نحسبها تما نخليها هكاك. و دابخي لا لوا دي نو عاوتاني هنا دابخي لا لوا دي نو شنو عندي؟ دابخي لو شيما في الشيما ديالنا عندي أن إي شنو هي؟ هي إي جوج زائد إي تلاتة. دونك إي تلاتة هي إي ناقص إي جوج، و إي جوج هي هاد الشي هذا نعوضها به ونكمل. أولا كان بإمكاني نجي لهاد يو إس ونعوض أنا ب R3 إي ونجبد إي 3 دو لا ميم مانيير. أولا هنا نكمل نقول إي 3 كتساوي هنا إي نعوضها بديالها ولا نخليها كيف ما هي ماشي مشكل موان إي 2 هي إي فاكتور دو R prime moins R1 sur R2. Par la suite, je peux factoriser avec I. J'aurai I3 égale I facteur de 1 ناقص RE prime moins R1 sur R2. نقدر نجي نوحد المقامات. J'aurai I3 égale I3 égale I فاكتور من نوحد المقامات تولي ليه هادشي كامل على R2 وتولي ليه هنايا R2 moins RE prime moins R1 et voilà نكون لقيت I3 ديالي. On encadre notre réponse عاوتاني et merci pour votre attention.